بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو تے بھراوو، میں تہاݙا سلیم شاہین تے تساں پئے ݙیہدے ہو نوائے شاہین نیوز چینل۔ دوستو، اڄ جیڑھی شخصیت دا اساں انٹرویو گھنسوں، او شخصیت کہیں تعارف دی محتاج کوئی نہیں۔ گلوکاری اچ انہاں نے اپݨا ہک منفرد مقام پیدا کیتا ہے۔ ایندے علاوہ سماجی کماں وچ وی او بڑھ چڑھ تے حصہ گھندن۔ اساں اڄ انہاں کول کجھ سوالات پچھسوں، ݙیہدے ہیں ساݙے پچھے ہوئے سوالاں دے او کیا جوابات ݙیندن۔ ہاں سر، سب توں پہلے تاں تساں اساکوں اپݨا پورا ناں ݙسیسو۔ ایندے علاوہ تساں ابتدائی تعلیم کتھاں حاصل کیتی ہے اور تہاݙی جائے پیدائش کتھاں ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے سئیں نوائے شاہین ٹی وی چینل دا شکر گزار ہاں میں، جیڑھے دوست میرے کول آئن اور میرے کوں قابل سمجھن۔ تاں سب توں پہلے کہ میری ابتدائی تعلیم، میری پیدائش، میرا علاقہ شہر سلطان، علاقہ تارے والی پل، او میرا علاقہ ہے۔ تاں باقی زیادہ تر یا کوئی ٹھوکر حاصل، پرائمری تعلیم اتھوں ہوندی ہے، ہائی سکول دے وچ میں نا باقی مزید اتھاں تعلیم تے حاصل کیتی ہے۔ تاں اے میرا پس منظر ہے۔ میرا ناں جیڑھا ہے نا اصل جیویں کہ گلوکاری توں ہٹ کے میرا نام اقبال حسین ہے۔ ول میرے دوستاں دی فرمائش دے اتے نا انہیں آکھیا بھئی اقبال خان لشاری لکھو۔ تاں ول اوندے بعد میرا ناں جیڑھا گلوکاری دے وچ میرا ناں اقبال حسین، اقبال خان لشاری ہے۔ ہاں اقبال بھائی، ساکوں اے ݙسیسو جو تہاکوں گلوکاری دا شوق کیویں تھیا تے ایں ٹائم تک تہاݙے کتنے آڈیو تے ویڈیو گانے مارکیٹ اچ آ چکے ہن؟ ہاں سوہݨا سئیں، میرا گلوکاری دا شوق تاں بچپن توں ہا، پرائمری توں ہی۔ تاں پرائمری دے وچ جیویں بچیاں کوں ٻہہ کے سݨاوݨا یا امب تے چڑھ کے ونڄݨا یا اوندے بعد کہیں ٻئے درخت تے چڑھ ٻہݨا، ساݙے وال گانے سݨاوݨا دوستاں کوں۔ تاں ہوں توں بعد ول میں ہائی سکول دے طرفوں میکوں بھیجا ڳیا ضلع مظفر گڑھ دے وچ بزم اقبال دے مقابلے دے وچ۔ اتھوں یعنی خودی قصیدہ نہیں لا الہ الا اللہ۔ تاں اتھوں کر میکوں ضلع بھر دے وچ میکوں ݙوجھی پوزیشن ملی۔ اور اے ہے کہ انسان دا شوق، بھئی انسان دا ہک خدا دا صلاحیت ہوندی ہے کہ اللہ پاک ݙیندے، ول زمانہ دے وچ بندہ رہ کے زمانہ ساکوں جیڑھا آہدن کہ پالش کر ݙیندے۔ ہاں اقبال بھائی، ساݙا اڳلا سوال ہے بھئی ایں ٹائم تک تہاݙے مارکیٹ دے وچ کتنی آڈیو تے ویڈیو گانے آ چکے ہن؟ ہاں، حضور والا محفلیں تاں اݨ ڳݨت ہن محفلاں دے، تے باقی میرے کم از کم یعنی جیڑھے موبی ٹون اتے چلدے پن، یعنی انہیں لوگ لیندن موبی ٹون اتے تھی ڳئے یا اوندے بعد یوٹیوب وغیرہ تے میرا کم از کم یعنی چلدا پئے 96 توں 97 گیت میرے چلدے پن، یعنی جیڑھے ویڈیو نے اچھے، یعنی جیڑھے محفل توں ہٹ کے سر۔ اقبال بھائی، ساݙے سݨݨ والیں کوں تساں اے ݙساؤ بھئی کیا تساں کوئی ریڈیو پروگرام وی کیتے ہن؟ ہاں سوہݨا، او تاں کیونکہ نا اڄ کل تاں ہے ویڈیو دور، میرے آڈیو دور دے میرے کافی سارے گیت جیڑھے پہلے موجود ہن، کیونکہ او اڄ کل نیٹ دے اتے موجود کائنی۔ او تاں ماشاءاللہ اݨ ڳݨت ہن میرے۔ ریڈیو میں بہاولپور ڳیا، میکوں اتھاں موقع نہ مل سڳیا۔ ول میں ریڈیو ملتان ڳیوم، اتھاں میکوں ہک شوقیہ پروگرام دے وچ موقع ملیا۔ آصف کھتران اوندے پروڈیوسر ہن، سلیم گردیزی صاحب اوندے میزبان ہن۔ اوندے وچ ہک میں پہلا پہلا گیت آکھیا، آ وطن تے عید منا ڈھولا، ساݙے روندے نین رہا ڈھولا۔ ول لاہور توں وی ایف ایم توں موقع ملے، مظفر گڑھ ایف ایم توں موقع ملے، تاں اوندے بعد ملتان ایف ایم توں وی موقع ملے، اتھاں وی انہاں پروگرام کیتے۔ تاں باقی مزید ٹی وی تے وی کافی دفعہ یعنی موقع ملے، یعنی بلکہ پی ٹی وی دے اتے ݙو دفعہ موقع ملے۔ تاں ݙوجھے چینل دے اتے یعنی ہن مختلف چینل ہن، انہاں تے وی میرے ہن پئے گیت جیڑھے جو نیٹ تے موجود ہن سوہݨا سئیں۔ لاہور توں وی شاعر ہن، نال اتھوں دے نادر صاحب ہن، ول اوں توں بعد انہاں فیصل آباد توں ہن شاعر۔ تاں ایویں مختلف علاقے توں ہن، یعنی شعراء کرام جنہاں دا گیت آہدے رہ ویندے سے۔ بے چین صاحب ہن جنہاں دا مشہور میں گیت میرا چلیا ہئی کہ اللہ سئیں جلدی جوان کر، سݨ سݨ یار لوک لٹی ویندے ہن۔ فیاض بے چین جیڑھا میری او پہلے شروع دے وچ میری پہچان گیت بݨیا سی۔ اقبال بھائی، اے ݙسیسو بھئی ایں گلوکاری والے شعبے وچ کیا کݙہیں تہاکوں کوئی ایوارڈ وی ملیا؟ حضور والا، 2005 دے وچ مقابلہ تھیا آرٹ کونسل طرفوں لاہور دے وچ۔ اوندے وچ 360 لڑکا ہئی۔ ساݙا جناں کم از کم میرے خیال دے وچ 3 مہینے مقابلہ تھیندا رہ ڳیا۔ 3 مہینے جناں جیندے وچ چار کیٹیگری ہن، ہک کلاسیکل ہئی، ہک جناں اوندے بعد جناں سمجھو فوک ہئی، ٻئے پاسے غزل ہئی تے گیت ہئی۔ میں فوک دے وچ حصہ گھدا۔ اوں فوک دے وچ انہاں میکوں انہاں کم از کم ݙوجھے نمبر تے میرا اتھاں انعام میکوں ملیا، ایوارڈ ملیا باقاعدہ آرٹ کونسل طرفوں، یعنی سرکاری طور تے۔ تے اوں توں علاوہ میرے کافی سارے ہن جیڑھے ایوارڈ ملن، یعنی بیوٹیشن دے حوالے نال وی، یعنی اوں توں بعد انہاں ݙوجھے مقابلے تھین، یعنی اپݨا مظفر گڑھ دے وچ مقابلے تھین یا اوندے بعد ملتان مقابلہ تھئے، اتھوں وی میکوں ایوارڈ کافی سارے یعنی میں حاصل کیتن۔ کیا کݙہیں تہاکوں کوئی فلم یا ڈرامے چ کم کرݨ دا موقع ملے؟ ہاں، سوہݨا سئیں، میکوں ہݨ یاد آندا پئے کہ ہک گیت اپݨا میں فلم دے، بلکہ ڈرامے دے وچ آ تے آکھیے کہ توں میں جیݙا میں تیں جیݙی، آ پیار کروں وݙی چس ہوسی۔ تاں او ہک ڈرامہ تھیندا پیا، سٹیج ڈرامہ میرے علاقے دے وچ، اتھاں بستی رمضان ہے، اتھاں کر گوپانگ برادری ٻیٹھی ہے۔ تاں انہاں دا ہک نا شادی the function ہے، ہوندے وچ انہاں ڈرامہ کیتا، تاں اتھاں میکوں ایہا موقع ملیا، باقی فلم دے وچ نہیں کوئی کم کیتا۔ اقبال بھائی، اے ݙسو، لاک ڈاؤن the زمانہ ہے، پروگرام تہاݙے بند ہن، ایں بارے تہاݙے کیا تاثرات ہن؟ ہاں، سوہݨا سئیں، بالکل لاک ڈاؤن the ہے سئیں، واقعی ہے۔ تاں ہر بندے دا ہک اپݨا معاشی طور تے انہیں مشکلات دا سامݨا ہے۔ وی سی آر، سیڈیاں، اے سب کجھ ختم تھی ڳئے۔ ایندے نال فنکار اتے، گلوکار اتے کیا اثرات پیدا تھن؟ ہک فنکاریں دے جناب واسطے بہت اچھا دور ہے اور بڑا خوبصورت دور ہے۔ اڳے کیسٹ ریکارڈنگ کریندا ہاسے کہ کیسٹ دا جیڑھا ریکارڈنگ کریندا ہا، یعنی اپݨا، یعنی ملتان the company یا کراچی the company ہے، او گلوکار کوں 20,000 یا 2 لکھ ݙے ݙیوے ہا، او یعنی ہوں توں بعد جتنا چلیا ہوندی ہوندی ہے، اوکوں کوئی پتہ کائنا گلوکار کتنا چلدی پئی، کتنا نہیں چلدی پئی۔ ہݨ جیڑھا دور آ ڳئے شاہین صاحب کہ ہک تہاݙا اگر پرستار نے تہاݙا گانا یعنی کہیں ملک ٻہہ کے سݨے، یعنی برطانیہ ٻہہ کے سݨے، پاکستان ٻہہ کے سݨے، شہر سلطان ٻہہ کے سݨے، تساں آن لائن ݙیکھ سڳدے ہو کہ سو کتنے لوگ ٻہہ کے سݨدے ٻیٹھن اور کتنے ویوز سارے آئے ڳئے۔ اور اوندے بعد ہر دوست دا ماشاءاللہ چینل دے بارے ہر بندے کوں پتہ لڳ ڳئے یوٹیوب دے بارے۔ تاں اڄ ماشاءاللہ ہݨ آڈیو یعنی ویڈیو یوٹیوب توں علاوہ وی ٻیاں ہک کافی سارے سائٹاں ہن جتھوں فنکار ٻہوں اچھا خاصا ارننگ کر سڳدے۔ اڄ دا دور ہوں پچھلے دور توں بہت بہتر تھی ڳئے سئیں۔ گلوکاری تہاݙی شناخت ہے، ایندے علاوہ وی تہاکوں کوئی ٻیا شعبہ پسند ہے؟ ہاں سوہݨا سئیں، بالکل سئیں، میرے گلوکاری میری شناخت ہے، میری پہچان ہے اور میݙے ہر یعنی ٻہݨ اٹھݨ دے میری گلوکاری ہے سئیں۔ میں ہر چیز یعنی ہندے گلوکاری دے روبرو میرے سال توں نظر انداز کر ݙتی۔ میری سرکاری جاب ہئی، میں سرکاری جاب ہی چھوڑ ݙتی اپݨے ہی فن دی خاطر۔ ہاں، اقبال بھائی، اپݨی زندگی دا کوئی یادگار واقعہ ݙسیسو؟ ہاں سوہݨا سئیں، ٹھیک ہے، اپݨے شہر دے وچ ہک ہوٹل ہے، اتھاں اساں پروگرام رکھیا۔ تے اوندے بعد نا اوندے نا ہوٹل دے مالک ہن جناب فاروق صاحب ہن ڈیرے وال، انہاں دے کول اساں پروگرام رکھیا۔ تاں اوندے بعد اے کہ ساݙا 74 لوگ ساݙی محفل دے وچ آئے، ول اے سی چلݨ نہ چلݨ دی وجہ کنوں کل لوگ چلے ڳئے۔ تاں اے ݙیکھ گھنو کہ ساݙا اتھاں پروگرام جس ٹائم اینڈ تھیا کہ ساݙا جیڑھا لوگ ہن جو بھی او کم از کم یعنی تھوڑا کھانا کھادا، اتنا کھانا وی نہ کھادا، لیکن ساݙے انتظامیہ نے، جیڑھا ہوٹل انتظامیہ ہے، انہاں ترائے دیگاں ساݙے اتے بݨا ݙتیاں۔ تاں اساں کوئی پیسے پے کرݨ لڳے، اساں انہاں آکھیا نہیں، ساݙے پیسے پورے ادا کرو۔ تے لیکن انہاں جیڑھے پورے نہ کیتے، سو انہاں ساݙا موٹر سائیکل وی، ݙو موبائل وی، او کھس تے اپݨے کول رکھ ݙتے اور ساکوں وی اتھیں ٻلہا ݙتا کہ جب تک پیسے پے نہ کرسو، کائنا ݙیسوں تہاکوں، انہاں موٹر سائیکل وی، تاں تساں اتھوں ونڄ نہیں وے سڳدے۔ تاں اے میرے نال ہک عجیب و غریب میرے نال واقعہ گزریا۔ بھئی، اڄ کل کہیں گانے دی تیاری تھیندی پئی ہے؟ ہاں سئیں، سوہݨا سئیں، میݙے گاݨا دا ہک بنے کوں جوڑ عیداں تے، رسے میں چھوڑ عیداں تے، پچھلے دفعہ میݙے عید ریلیز تھئے۔ تاں اوندے جیڑھی ویڈیو ہے، او یعنی ایں ٹائم کینیڈا دے وچ میرے دوست ہن، او یعنی بݨیندے پن۔ اور پہلی دفعہ ہک پاکستانی، تاں میرے ہک یعنی میݙے مطابق شاید ٻئے لوگاں دے نال کم کیتا اس نے، ہک انگریز ماڈل ہے جیڑھی میرے گانے وچ کم کریندی پئی ہے۔ تہاݙا اپݨا کیڑھا ایسا گانا ہے جیڑھا تہاکوں پسند ہووے؟ ہاں، سوہݨا سئیں، ٻہوں اچھا خوبصورت سوال ہے، ٻہوں اچھا سوال ہے کہ ویسے تاں ماشاءاللہ سب گانے اچھے ہن، تاں ساکوں جیڑھی ہک شاعری اچھی لڳ ونڄے یا دھن اچھی لڳ ونڄے، تاں او سب توں زیادہ اساں ایہو کریندے سے۔ تاں میرے جیڑھا خیال دے، میرا جیڑھا گیت ہے سئیں، او ہے کہ ہو نہ چھوڑ تھی روانہ، تیں یاد آوݨا اے۔ او میں رووݨے روزانہ، تیں یاد آوݨا اے۔ او میں رووݨے روزانہ، تیں یاد آوݨا اے۔ ٻیا کیڑھا گلوکار ہے جیڑھا پسند ہووے؟ ہاں سئیں، ݙیکھو سئیں کہ اپݨا ماشاءاللہ جنہیں لوگاں کوں اساں ݙیکھ کے سکھے ہیں، میڈم نور جہاں صاحبہ، مہدی حسن، تاں اوندے بعد غلام علی، ڳالھ نصرت فتح علی خان صاحب، جناب ساݙے سرائیکی دے بادشاہ بینا منصور ملنگی صاحب، تاں مرحوم، او ساݙے یعنی ہک قسم دا، یعنی روحانی استاد ہن، جنہیں کوں اساں ݙیکھ تے سکھے سے، عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب۔ اے لوگ ہن جی بھی جنہیں کوں اساں یعنی ایندا گانے کوں دوبارہ دوبارہ آ کے اساں یعنی تھوڑا جیہا اپݨی فیلڈ دے وچ آئے سے۔ کیا تہاکوں غصہ ہی آندے؟ اور اگر غصہ آندے تاں کیڑھی ڳالھ تے آندے؟ غصہ سئیں ڳالھ تے آندے، جیلے کوئی کہیں نال اوکھا لیندا پیا ہووے، ہیں ڳالھ تے ساکوں غصہ آندے کہ نہیں، محبت کے دم سے یہ دنیا حسیں ہے، محبت نہیں ہے تو کچھ بھی نہیں ہے۔ واہ واہ۔ اوندی شاعری کریندے وے؟ ہاں سوہݨا سئیں، میݙے ہن کجھ گیت بنا، جیویں ہک نہ چھوڑ تھی روانہ، یعنی انہاں دے تھوڑا جیہا لفظ، یعنی میں شاعراں کوں ݙسا ٻاہندا ہم، تاں ول مل کے یعنی شاعر کوں سݙ گھنݨا، کٹھے ٻہہ کے نا گیت یعنی لکھ گھنݨے۔ ایندے نال وی تہاکوں شوق ہے؟ ہاں سوہݨا، میݙا کرکٹ نال بڑی دلچسپی ہے شروع دے وچ، بلکہ اساں میں شہر سلطان دے وچ چھوٹا ٹورنامنٹ سب توں پہلے پہلے میں کروایا ہئی۔ تاں کرکٹ نال میݙی بڑی دلچسپی، اتھاں کر ول شخلی سکول ہے، ول اتھاں کر وی اساں، میں پہلی دفعہ خود ابتدا کری، یعنی ٹورنامنٹ دی۔ اقبال بھائی، ہک چبھدا ہویا سوال، کیا کݙیں محبت کیتی ہے وے؟ بس سئیں، بالکل محبت کیتی ہے سوہݨا۔ تاں محبت تاں او خوش نصیب ہوندن کہ جنہاں کوں مل ونڄے۔ تاں بے شک باقی ہک میرا ایویں سمجھ گھنو شادی، بلکہ ݙو شادیاں ہن میریاں، ہک وی شادی میں ہک حادثاتی شادی ہے، ٻئی وی ہک حادثاتی شادی تھی چکی میݙی، ݙو شادیاں ہن میریاں۔ تاں باقی اے کہ ہک شاعر نے آکھے، اپݨا بڑا خوبصورت شعر ہے کہ کر نہ سکے ہم پیار کا سودا، قیمت ہی کچھ ایسی تھی، جیتی بازی ہار گئے ہم، قسمت ہی کچھ ایسی تھی۔ واہ واہ۔ تہاݙے بیٹے کتنے ہن اور کیا تہاݙے بیٹے جیڑھے ہن، انہاں کوں شوق ہے گلوکاری دا؟ ہاں سئیں، میری پہلی گھر والی چوں میرے ݙو بیٹے ہن، ہک بیٹی ہے۔ ݙوہیں بیٹیاں کوں ماشاءاللہ ٻہوں اچھا شوق ہے۔ تاں ہک تاں کوں بلکہ میں اسٹوڈیو دے وچ میں تعلیم ݙیویندا پیا ہم، تے لیکن بس او کوئی تھوڑی جہی مسٹیک دی وجہ کنوں او نہیں او تھی سڳیا۔ تاں اوندے بعد میں ݙوجھا جیڑھا چھوٹا بیٹا ہے، او ماشاءاللہ ٻہوں اچھا ایہو کر گھندے۔ لیکن تھوڑا جیہا بس او گھریلو ناچاکی دی وجہ کنوں اڄ کل او میݙے نا سسرال دے وچ موجود ہے، اسلام آباد دے وچ۔ تاں ایں واسطے نا انہاں دی میں جیڑھی ہک میری خواہش ہے کہ میں انہاں کوں نال ٹوراں، تاں او میں نا حالی فی الحال نہیں کر سڳدا پیا۔ والدین دے بارے اچ تہاݙے کیا تاثرات ہن؟ ݙیکھو سئیں، سب توں اچھا انسان او ہے جیڑھا اپݨے والدین دی خدمت کر ڳئے۔ تاں ایں واسطے کہ جیندا والدین زندہ ہن، او تاں خوش نصیب انسان ہے، جیندی والدہ زندہ ہے، او خوش نصیب انسان ہے۔ کیونکہ جیسی کرنی ہوسی تاں اونویں جی بھرنی ہوسی۔ اگر تساں اڄ والدین دی تساں خدمت کریسو یا میں خدمت کریندا پیاں، ایویں آکھو میں اپݨی آپ خدمت کریندا پیاں، کل کوں میݙی اولاد وی میݙی ایویں خدمت کریسی۔ سݨݨ والیں کوں کوئی پیغام ݙیوݨا چاہندے ہو؟ سوال کوں اے میرا پیغام ہے سئیں، ہر بندہ اپݨے قریبی دوست نال محبت نال الایا کرے، پیار نال الایا کرے، کہیں دا دل آزاری نہ کیتی کرے، کیونکہ دلاں اچ رب وسدے۔